تارک دیا نے دعا دیا لال جد تک گھر دی آونا رہن بوہے تے نگاوا دیا رہن بوہے تے نگاوا دیا رب قادر کریم رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں شاہ لولاک ورگا اور دنیا داری میں ساریاں رشتیاں بچوں کوئی ساتھ نہیں ماں دے ساک ورگا پتر پائے زمانے دا غوث ہوئے پر نہیں ماں دی پیرا دی خاک ورگا عظمت کی سناوا ماں دیا تار دیا نے دعا ماں دیا اور روپ پیارے محمد مصطفیٰ یاد جب آیا وفاوا ماں دیا یاد جب آیا وفاوا ماں دیا بھائی بھائیاں دے سجن ہو دے بھائی بھائیاں دیا باور کا غمخار نہ کوئی کی جانے حقیقت ماندی کسے بازاروں کسے بھی شاروں نہیں سلدی صورت ماندی اور جس دے عملے کوئی عمل نہ ہوئے اور جس دے پلے کوئی عمل نہ ہوئے جاوے کے صورت ماندی آزم لاکھ حجاتو افضل ایک بار زیارت ماندی آزم لاکھ حجاتو افضل ایک بار زیارت ماندی عظمت کی سناوا ماں دیا تار دیا نے دعا ماں دیا آخری شرط قابل بول اور میں حبیبی یا حبیبی کچھ نہیں چپیاں تلیاں اولیاء ماں دیا چپیاں تلیاں اولیاء ماں دیا عظمت کی